سلام كبرت تغادلتي كمين لهم كمين غنيهم لهم معنتو نفس السوشيال ميديا مزرارب زلو نغرات حيزولكم مصي لهم اب ساعه زي بزعبا كاميرامان فيلمون زغوا حزول حدا حبريتها بزعبا نسو قال خنبلينا كوم دمال فعلي تسوا بساعه زي ترر زبل ملسي هيبولو بزعبا نسو قال خنبلينا دهاي طفينا زل حاونا بزعبا فيلمون تدغاغامون تزاريبي هايله دبيت دما جنرال صدقان مساي بفصون كودادر يخل نبلنا بزعبا زي نغر زون قال خنبلينا صدقان هايلن كم يغركا تودادر علم لغاو اندرستاندينغ ون انت هونه كف يلوم سايلكم ما غوت يغل معزز ترايح وات حنت ايرتراوي تحفتنا دما ما انت لبس نسرعت نبلع عينا نبلتنا نبلعوا ما انت نبلعنا حسب مجرشم زي تصنيحهم كلهم زرزر بينا هنريو مينا حزي لايك ناغوركم تجمروا الا بوكم سناي مكتال فتوى تخطلت مونا وناي مجمرة مدلونا خعلفكم كلكم بزعبا سوا شكر زملكتيو فلوغاتنا سرحة انيو اب اسمرا بزعبا سيما فروغ لملنا بلنا مالتيو حزغا كا اسمرا وتيلو اها غرسب سرحو نشتي فلوغ نيومو نسورينا نملس كريان هولو انت تامين يغوي دمصخ الله ذا ناي بحالنا كوت تيلكا بحرخ اندي مصح حجر عينا زاد لنا يا خوينا بحرخ اندي يغوي الله حجي فلوكي تبقى الله كرة غادلت خم تمعد لهم سوا شكر ابز حلفه سيما فورو بزبل نفلطو نيرنا ابا اسمر سرحو زنبره فلوغات مالتيو حزغا اني هاغرسب لايف وتيلوني شي ناسر حيركب انا بزنغر زيا كالق زارب سلازيدلخو خاطكم زللخو حنت حتى لاتني اب ساعه زي ندورو تلكا ينجو صوع زهون اغلق تبان قالت خوين كاس تلكا ينجو صوع كوت دين زباله ويس كل الكاي صوع انا منالات كل سلازفلت ام خبرت تغاتلت انسخاتكم تفلطوا اب كومنت سيكشن اقوم طلعوا لكم خنقصل كلنا خا ما انت لا اب عدنا نبلع عينات لنا لحنتي ارتراوي تحفتنامو اذ نجر زي اسكي خاو اندبت سمعنا نملسمو نحنا خمين ندريات بالعدي اي تبلع نزبلكا قال غنبلنا صح الحمد لله في مش من ده نبلعوا ما انت نبلعنا نبلعنا كدنا كم محبرسب بلعت ما انت لينا نبا ما انت نبلعنا ما انت لا انا صوره رجع انا بلعنا كرة غاتلتي ما انت اللي تبلع عليها انا بزانا غير حنت عباي حطولتني نبوز حسابون كطيق موكيره اي تبلع عند بالملسيوم يومني اذا حفتنا كن كنت تسمعوا زلهم بسنه سرعه نبلع عينا ما انت لا تبلنا زلامو تبلعت خوينا بليز اقمطوا لنا زيت بلعت خوينا ونزيت فكروا المخنياتون اقمطوا لنا مالتيو انا كن كم زفولتو كن زيت تبلعهم زخونت يوم خبره تخاتلتي اسكن قصل حزقه حنتي صبقت زخونت مخري حدا حاونا مخرنا لموزيا اتوم حدار تدولي زلهم نا حدار كتاتو تسعروا زلهم ويكا نا حدار نيموتاو حساب زلكم سبات سمعوا اتوم لا حدار كتاتو تدوليو دليتو للكم سبات سب حدار غورو سللولكم طرح حدار يتغورو سب حدار غوركا سللولكا طرح حدار يغبري حدار غورو تولو سبات لله لكل حدار غورو يبال تخكل اتم حدار غورو تولو لغنيكم سبات له صبو يخوني لغني خايو كل حدار غورو يبال حدار غور لبال زي لعقم حدار مغبار لبص حسابيو وحدار نابران ديك مره زيوم ገንዘብ ተለይ ይብሩሰብ لا حدار تسوي خاي يبال نسيكرتا وا زيوم سمالي ينفلطولنا زحونا زحفتنا ز محازنا تاي كوين دونغي تا كوين خدونغي خا مالك علي سويل خلغنيها تونا حدار لي تغب اتغبر ده حدار مالكم قلت هوين خالي نغرني يعني خلاتنا شكر كوين زولي ساعه زي بفليك امانه اسي هذا زي حدار غبرو سللتوالكم بچا واه غبر كويلن لو سغبر باي لخاله روغي لخاي توي كما خزولي يا حونا بساعته زي مچن كلاتنا مناسي غطيمنا زولو نغرات كوني خليو حدا موصياتا تمر عند حدا موصيات حدار نغبر حتى حدا موصيو اتا حقسنا ندو ادي خمصيا وي بو خمصيا تودي خمز نغبر زبال نغرات بوزيحو لمو حدا نغر كلكم دل نغر اب ساعته زي بعد متراي زي كنا ماتشر كون زلو ببزح نغرات ماتشر كتكون سلازلك حدار وسين كالون حاسب كالون تراي هات زلك يا كلكم زدلي زحونا كبرت يابلنا يغبرنا غني الله نقول ندلي مخنياتو نعنا مصقع زخون مخري نتم خمزولو زشغرنا زلو سبات سلاز مخرلنا مالتي خبرت هاتلت خنقصل كلنا خاسكي لو ما عندي بتاع مزرربي كوينو لو ناي هايل ددبيت مالتي هايل ددبيت لو ما عندي صدقان كاباي اي حيشن مساي كودادر اي خلن يبلنا لموسكن اسمعي صدقان هايلن كم يغركا تودادر علم لغاو اندرستاندينغ ون انت هونه كف يلوم سايلكم ما غوت يغل صدقان كنده هايله تግራዋይነት ይውል አቅም ይውልን صدقان كنده هايله شم حيزو صنيح እዩ እሩኽ እንዳለ ናፍቲ كنده هايله አቅም ይውልን በትግራዋይነት እንተ ኮይኑውን
ትግራወይቲ ልብ ዘላትኒ ትግራወይቲ አንደበት ዘላትኒ ንትግራይ መስዋዕትነት ዝኸፍል እምበር ንስስዕ ስልጣን ሰለስተ ግዜ እኮ ቃሊዕዮ እዚ ጻድቃን ኣነ ሰለስተ ግዜ ቃሊዕዮ ንጻድቃን ነቲ ቆልዓ ኣይኮነን ዝምልሰሉ ዘለኹ ጻድቃን እውን ተሰምዐ ብኡ ገይሩ ክሰምዕ ማለት እዩ ኩረት ተኸታተልቲ ከም ትሰምዑ ዘለኹም ሃይለ ሓውና ዶክተር ሃይለ ይቅርታ ዶክተር ሃይለ ሓውና ዝብሎ ዘሎ ኣነ ምስ ጀነራል ጻድቃን ብፍጹም ክወዳደር ኣይክእልን ኣነ ካብ ጀነራል ጻድቃን ዝበለፅከ ዝብለና ዘሎ ሞ ናይኩም ርእቶ ከዓ መን ይበልፅ ዘይኮነስ መቸም ብናይ ባዕልኩም ኣረዳድኣ ንዓኹም ንእሽተይ ዝምስጠኩም ወይ ከዓ ዝስሕበኩም ወይ ከዓ ቢያንስ በቲ ፖለቲካል ኣንደርስታንዲንጉ ኣይኑ ዝሓሸልኩም ተሓስቡ ኣብ ኮሜንት ሴክሽን ክትቐምጡለይ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ኩረት ተኸታተልቲ እሞ ሕዚ ከዓ ናብቲ ብጣዕሚ ሕማቕ ዜና ክሕልፈኩም ከለኹ ከም ዝፍለጥ ካሜራማን ፊልሞን ካብ ዝጠፍእ ልዕሊ 6 ወርሒ ገይሩ ኣሎ ምንም ዓይነት ድሃይ ክሳብ ሕዚ ክስማዕ ኣይከኣልን ሓደ ልፍዓተይ ተስፋ ዋዓካ ፃ ዝብል ናይ ፌስቡክ ፔጅ ከዓ ከምዚ ክብል ፖስቱ ነይሩ ኣብዚ ሎሚ ቅነ ብጣዕሚ ክዘዋወር ፀኒሑ እዩ እቲ ፖስት እንታይ ዝብል መሲልኩም ካሜራማን ፊልሞን ኣብ ኤርትራ እዩ ተኣሲሩ ዘሎ ኣሕሊፎም ዝሃብዎ ናይ ፀጥታ ኣካላት ስምኩም ከይፀዋዕክኹም ተዛሪብኩም ብቆልጡፍ ክምልስዎ ዕድል ክህበኩም እየ ሰሙን ይህበኩም ኣለኹ ጀነራል ጉዕሽ ገብረ ታደለ መንግስቱ ዶክተር ደጀን ሓዊሱ ብዙሓት ሰባት ናብ ኤርትራ ክውሰዱ እዩ ተሓሲቡ ነይሩ ግን ኣይተሳካዕን ጀነራል ገብረ ዲላ ተቃዊሙ ምሳይ ኣይተሳፈጡ ጥራሕ ጌጋኹም ኩላትኩም ኣርሙ ንጀነራል ገብረ ዲላ ግን ልዑል ክብሪ ኣለኒ ነዘን ጌጋሃት ክትእርምዎን ናይ 5 መዓልቲ ዕድል ሂበ ኣለኹ ዝብል ኣብ ልፍዓተይ ተስፋ ዋዓካ ፃ ዝብል ናይ ፌስቡክ ቻናል እዩ ተለጢፉ ነይሩ ነዚ ጽሑፍ እዚ ድማ ብዙሕ ሰብ ሼር ክገብሮ ፀኒሑ ብዙሕ ሰብ ከዓ ሓቂ ድዩ ወይ ከዓ ሓሶት ድዩ ታ እዩ ዝብል ብጣዕሚ እናተወጃበረ ፀኒሑ ማለት እዩ ማሕበረሰብና ብሰዓቱ እዚ ከም ትፈልጥዎ ዘለኹም ኣፍታ ብጣዕሚ ዝተረመሰት ትግራይ ኣፍታ መራሕታ ዝፃወትላ ዘለው ትግራይ ብዙሕ ዓይነት ሕማቕ ነገራት እናሰማዕና ይንርከብ ኮይኑ ግና ሎማዓንቲ ልፍዓተይ ተስፋ ትረር ዝበለ መልሲ ሂበሎ እስኪ ታኢሉ ንሱ ከስማዓኩም ሄሎ ሰላም ጥዕና በለይ ከመይ ኣለኹም ኣነ ፔጅ ከም ዘይብለይ ዳርጋ ንሓደ ወርሒ እውን ከም ዘይፀሓፍኩ ይፍለጥ እዩ ብተደጋጋሚ እውን ተዛሪበ እየ ፔጅ ዝበሃል ነገር የብለይን ፌስቡክ አካውንት ያ ታ ፌስቡክ አካውንት እውን እዚኣ ጥራሕ እያ ካብዚ ወፃኢ ፌክ ብዝኾነ አካውንታት ዝተፈላለዩ ሓበሬታታት ይፀሓፈሉ ንኣብነት ናይዚ ዳሃዩ ጠፊእና ዘሎ ሓውና ብዛዕባ ፊልሙን ተፃሒፉ ዘሎ እሱ ናተይ ፔጅ ከም ዘይኮነ ይፍለጥ እዩ ሓፂሩ ሕፅር ብዝበለ ኣገባብ ኣነ ፔጅ ዝበሃል የብል ፌስቡክ አካውንት ያ ነታ ፔጅ ዝኸፈተት አካውንት እዚኣ ጥራሕ እያ ካብዚ ወፃኢ ኩሎም ዘለው ልፍዓተይ ተስፋ ዝብል ሰብሳ ኣነ ሰብ ዝብል ኩሎም ፔጃት ፌክ እዮም ናተይ ኣይኮኑን ዝብል መልእክቲ ኣሕሊፈ ኣለኹ ካብዚ ወፃኢ ብግዲ ናትካ ኣይትብል ተኮይንኩም ይኹነልኩም የኽእለኩም ስለዚ ፔጅ የብለይን ይብለኩም ኣለኹ እዚኣ ክትርድኡኒ ይግባእ ማለት እዞም ፌክ ፔጅ ዘለዎም ሰባት ናይ ብሓቂ ጨካናት እዮም ሓሰብቲ ጥራሕ ዘይኮኑስ ጨካናት እውን እዮም ናይቲ ቆልዓ ቤተሰብ ኣብ ከመይ ኩነታት ከም ዘለው እናርኢ ክሓስብሎም ኣለዎም ሌለ ተስፋ ክህቦም የብሎም ተስፋኦም ብትክክል ክግለጥ ኣለዎ እምበር ኣብዚ ዘሎ ኣብ ኤርትራ ኣሎ ኣብ ግዛዕ ኣሎ ላወሉ ብዘደናግሩ ሰባት እንትን ክብሉ የብሎም እና እቲ ፔጅ ሱ ናተይ ኣይኮነን ድማል ዝኣክድ እዩ የቐኒለይ ብርሃነየ ካብ መቐለ ሮማዲ ሆቴል መቐለ ኩረት ተኸታተልቲ ሞ ከም ትሰምዑ ዘለኹም ብርሃነ ልፍዓተይ ተስፋ ብዛዕባ እቲ ተፃሒፉ ብዙሕ ሰብ ሼር ክገብሮ ዝቐነየ ፅሑፍ ዝምልክት ንእሽተይ ሕፅር ዝበለ መግለፂ መልሲ ሂቡ ዘሎ ኣብ ሰዓት እዚ ኣነ ምንም ዓይነት ፔጅ ኣይብለይን እዚ ትሪእዎ ዘለኹም ድማ ፌክ አካውንት እዩ ዝብለና ዘሎ ሞ ከምኡ ድማ እዚ ጥራይ ኣይኮነን ብዛዕባ እዚ ናይ ፊልሞን ሓውና ጥራይ ኣይኮነን ልፍዓተይ ተስፋ ኣዲስ ኣበባ ኣትዩ ዝብል ፅሑፋት እውን እናተዘርግሐ ቀኒዩ እዚ ነገር እዚ ንምርግጋፅ ድማ ሓሶት ከም ዝኾነ ንምርግጋፅ ድማ ልፍዓተይ ተስፋ እዚ ቪድዮ እዚ ይሰርሐሉ ከምታይ ከም ዝኾነ ተናገሩ ኣሎ ከምታይ ከም ዝኾነ ድማ ካብ መቐለ ሮማዲ ሆቴል ከም ዝኾነ እዩ እናተናገረ ዝርከብ ማለት እዩ ክብረት ተኸታተልቲ ሞ ሕዚ እውን እዚ ነገር እዚ ሓሶት ከም ዝኾነ ካሜራማን ፊልሞን ክሳብ ሕዚ ፊልሞን ሓውና ክሳብ ሕዚ ምንም ዓይነት ድሃይ ከም ዘየለ እዩ እናተነገረ ዝርከብ ማለት እዩ ክብረት ተኸታተልቲ እንተቲ ልፍዓተይ ተስፋ ናብ ኣዲስ ኣበባ ኣትዩ ዝብል ድማ ሓሶት ሓበሬታ ከም ዝኾነ እዩ እናተነገረ ዝርከብ ማለት እዩ ኣብ ሰዓት እዚ ሓደ ነገር ክብሎ ዝደሊ ድማ ክብረት ተኸታተልቲ ካብ ፌክ ኢንፎርሜሽን ኩላትና ንጠንቀቕ ማሕበረሰብና ድማ ካብ ፌክ ኢንፎርሜሽን ንዓቅቦ የክብለኩም ዝደሊ ሎማሕ ዝነበረ ንምድላው ኣብዛዚ መለኹ እዚ ምድላው ዝተፈቲኹም ኸ ሰብስክራይብ ና ላይክ ምግባር ከይትርስዑ ሰላም